دو چار گلاں تساں دوستاں نظر اپنیاں تو اس تو بعد اتھے شاعر حضرات موجود ہے سارے ماڑے کول پہنچن گے وہ تساں کے اپنے کلام تو محفوظ کر سن انسانیت دے موسم دا واسطہ ہی قریشی صاحب انسانیت دے موسم دا واسطہ ہی ٹال سختیاں مشکل آسان کر دے درگزر خطاواں نو کرن والے رحم و کرم دا جاری باران کر دے ہرسو عوض دی قیدوں رہائی ہوئے پیدا حکمتوں ایسا سامان کر دے تیری بارگاہ اندر سرخم رہبر میری بخشش دا صادر فرمان کر دے افصاب شیر ارزا کہ زندگی خوف دے سائے وچ گزر رہی زندگی خوف دے سائے وچ گزر رہی ہے تئی دس تائیں تیرے صبر دے دے کرانال یقین جبی سائی تے دواما وچ مالکا اثر دے دے استقامت در منزل عطا تیری قدم قدم تے شوکے سفر دے دے حق و باطل دے مار کے وچ رابر تبا تم مزاج سکر دے دے اور میں دعوت سخن دیساں اپنے پہلے مہمان بہت پیارے بھائی دوست جڑے کہ اس پروگرام نے لائیو کوریج ہی کرنے پہ محمد فیاض منگرال آپ چھنی منگرال کوان اور دو چار گلنا تو سام دوستان ہی نظر کرن محمد فیاض منگرال نحمدہ ونصلی علی رسول الکریم محمد بعد فوز باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الصلاة والسلام علیکہ یا رسول اللہ الصلاة والسلام علیکہ یا سیدی یا حبیب اللہ سالانہ برسی جناب صوفی امجد پرویز مرحوم اور ستار نواز عبد الرحمن مرحوم اللہ پاک انہ کے جوار رحمت جگہ عطا فرمان اور خراجت تحسین پیش کرنا اپنے بھائی جناب ماجد صاحب صاحب سعد صاحب فات صاحب اور ضیافت صاحب کی کہ جنہ بہت اچھی محفل نہ انعقاد کی تھا حضور سلسلہ اس طرح کہ میں نہ کوئی شاعر ہاں نہ کوئی اس بارے میں جتنا جاننا ہوا لیکن محبت ہے اس فن نہ دو چار گلاں دوستانی نظر کر ساں اپنے بھائی ماجد صاحب صاحب نہیں ہے کہ سخندانہ دے قدمہ وچ بہن جوگا حافظ صاحب سخندانہ دے قدمہ وچ بہن جوگا قدوں میرا معیار میں کچھ بھی نہیں میرا کچھ بھی نہیں میں تا کچھ بھی نہیں سچ آخدا ہاں بن سخن بارے کرن جوگا گفتار میں کچھ بھی نہیں میرا کچھ بھی نہیں میں تا کچھ بھی نہیں پھسیا ہویا گناواں دی وچ دلدل پھسیا ہویا گناواں دی وچ دلدل گندا دامن کردار میں کچھ بھی نہیں میرا کچھ بھی نہیں میں تا کچھ بھی نہیں اس نے ظرف تعریف کر دے با خدا سرکار میں کچھ بھی نہیں میرا کچھ بھی نہیں میں تا کچھ بھی نہیں اور سخنوری اندر جیڑا بھرم چھپیا سخنوری اندر جیڑا بھرم چھپیا بس او دے احسان میں کچھ بھی نہیں میرا کچھ بھی نہیں میں تا کچھ بھی نہیں مالو در نہ پلے سلطانیانی لیرا لیرا دامان میں کچھ بھی نہیں میرا کچھ بھی نہیں میں تا کچھ بھی نہیں پر ایک گل نہ فخر کہ اذن ربی تھی شیر عطا ہوندے اذن ربی تھی شیر عطا ہوندے واللہ شان گمان میں کچھ بھی نہیں میرا کچھ بھی نہیں میں تا کچھ بھی نہیں اللہ قسم تعریف جوگا سائر عاجز انسان میں کچھ بھی نہیں میرا کچھ بھی نہیں میں تا کچھ بھی نہیں دائم اقبال صاحب نے ایک شعر دوستانی نظر کہ بادشاہ دا بادشاہ مائی میرا بادشاہ دا بادشاہ مائی میرا صدا بادشاہ ہو بادشاہی میری رو پٹو شکاریو پھلک دیو پھس گیا اماں وچ پھائی میری کیتی کٹ نہ ویریاں دوتیاں نے
उमर कटी ना वधी सिरसाई वेरी दाइम ताज वाला राज भाग वाला रक्सी लाज मदीने दमाई में। आखिरी शेर दोस्तानी नजर का था मेरे बड़े प्यारे भाई जनाब ज़हूर अहमद कारी साहब ना आप साहब के दसा की गरीबी दे कारनामे दसा की गरीबी दे कारनामे मैं गरीब सा पैसे दी दौड़ खा गई खिड़े हुए सन फुट मोहब्बतां दे पंजा मार के सारे तरोड़ खा गई। रज सकी नज करदा खून पी के रज सकी नज करदा खून पी के लहू नचोड़ के गर्दन मरोड़ खा गई और कल्ला तैनू नहीं बल्कि ज़हूर कारी गुरबत तेरे जे लाख करोड़ खा गई। भी अमान इलाज माशाअल्लाह जी वाह जी वाह। इस सन फयाज मंगराल साहब जेड़े बड़े प्यारे अंदाज विच तुसां दे सामने शोरा हज़रात में कलाम पेश करने से कृषि साहब की गल तुसां दी नजर के मैं दे कफस तो बाहर आके मैं दे कफस तो बाहर आके बंदा गोरे मकसूद तक पहुंच जांदा जल जाए जो वसल महबूब बदले उसने ला मादूद तक पहुंच जांदा तड़प होवे जे सच्ची प्यार वाली फिर अयाज महमूद तक पहुंच जांदा रबर कामल दी निगाह बनाए रबर बंदा दरे महबूद तक पहुंच जांदा। हुण मैं दावते सुखन देसा अपने भाई जिन्हां नाल शेरो फन दी दुनिया नाल बहुत बड़ा लगाओ बहुत बड़ी मोहब्बत अब्दुल रहमान भट्ट साहब ओ आन दो चार गल्लां तुसां दोस्तां दी नजर करन। जनाब अब्दुल रहमान भट्ट साहब तबा शायर दी गल नूं तूल दे दे तबा शायर दी गल नूं तूल दे दे या फिर कह दे चंद लफ्जां विच बात सारी लफ्ज सफा किरतास बखेर के ते शाने कुदरत दी देवे ओ चात सारी खुशबू लफ्जां दी गल्लां कुछ रमज दियां खुशबू लफ्जां दी गल्लां कुछ रमज दियां मशीयत रब दी वंडे सौगात सारी वखरे डूंगे रहमान ते बहुत सोने मुकदे सुखन नहीं मुक जाए रात और शेर है के कर सामना गमा दा हंस के आफज कमरान असर साहब ने आफज कमरान अशर साहब उन्होंने फरमाइश के कर सामना गमा दा हंस के ते असदा तक के गम भी लुक जासन चोल चोले बाहर ने कुछ ऐसे खिड़े आबले भी फिर सुक जासन और कई पहलू हन खुशी दे गम विच भी कई पहलू हन खुशी दे गम विच भी जेकर समझे ते अथरू भी रुक जासन ओ ना रहियां ना ही रहमान रहसन खुशियां मुकिया सन गम भी मुक जासन। और इजरने गुप्पन एरिया विच भाई साहब इजरने गुप्पन एरिया विच ऐसा घूमिया न मुड़ के निशान लब्बा जिस दे नाल सण बीतियां चंद घड़ियां मुदता होइयां नो मेहमान लब्बा थोड़ी मिली रात बहुता सेक मिलिया जामे वसल फिर दर्द इजरान लब्बा गुजर जासी रहमान पर बहुत मुश्किल जेकर मैनू ना मेरा जनान लब्बा। बहुत शुक्रिया बड़ी मेहरबानी। वाह जी वाह बहुत खूब। एहसन रहमान भट्ट साहब जेड़े बड़े प्यारे अंदाज तुसां दोस्तों की महसूस करने सन। राजा अब्दुल मजीद मोड़ा बंदी तुसां नजर ही गल के राय सिद्को यकीन दे जोर आई राय सिद्को यकीन दे जोर आई बच जामदे हर बबल कोलों राजी रहंदे ओदी रजा उत्ते रहंदे बच के बुरे अमल को। इस गल ते मेरा यकीन कामल फैज लबदा बंदा कमाल कोलू रहबर जदों मुसीबतां घेर लैवन मंगो खैर रब्बे जुल जलाल कोलू। हुण मैं दफ्ते सुखन देसा हाफिज कमरान अशर साहब ने शागिर्द इफजाल सरोज साहब वो इत्थे मौजूद है आन और दो चार गल्लां दोस्तां दी नजर करन। इफजाल सरोज साहब
बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। मौजूद शरा करम, शहरान और जितना भी बाप पे डाली बैठे हो, अस्सलाम वालेकुम। पहला शेर दादा उस्ताद बाबा जमील कलंदर मरहूम सरकार ना कि क्या काबिया रुखानो फेरनाई, क्या काबिया रुखानो फेरनाई एन एन इबादता बिगड़ जासन, जे इरादियां नाई चट्टान वांगो दिला फेर इरादता बिगड़ जासन। हुकम हकम दा हिकमत हकीम दिए मनन बात सादता बिगड़ जासन। शाकर शुकर कलंदर कर सबर साबर नहीं ता तेरियां आदता बिगड़ जासन। उस्ताद मोहतरम आफज कमरान साहब ने शेर के गोदे फलक बन दमे पलक होके एन हक दी हक नमाई में रह कासा कुफर पन चोलिए घर लेके चोलिए घर होके यकता तम दी एन अताई में रह गश्त गिरिया गर्दाब तवंगरी में तू गुदास कर नगमा सराई में रह अर्शो इजज दी अशर मिराज केंदी तू खुदा न बन खुदाई में रह। साढ़े दोस्त मोबिन मंदिर तो तशरीफ लाए, उन्होंने फरमाया शेर के राज हाय सरबस्ता तवाब बारी, राज हाय सरबस्ता तवाब बारी मस्ती मार मज़यन मकनून मोती जोगी जो जवान जो लान जो बन जोरी जिंद जाती जानून मोती दामन दार दरीदा दीदार दारू ते दरवेश दिल दुखिया दारून मोती सीना सबल सरोज सालार सईदे हाथर खास चाहिदा दा खून मोती। उठे गोविंद तो ईदी चार पासे छन्नी जिगर नो दर्द दलेर चाहिए सीना साफ मसमम मसलूब सूफी मिसरा तरा तराजी ना देर चाहिए बागबानी बगीचा बसीत बाशद बुलबुल बैर बेहक बदेर चाहिए सरफरोश सरोश पुरजोश शायर हक के मियां कले जड़ा शेर चाहिए मत्थे मत के मेरी मुतला चौथी मजलस में वजे मौसम मजमोन छिड़िया छिड़िया चंद चमेली चनाव चंदर सिर सरमदी फिर के सकून छिड़िया छिड़िया जिशन छिड़िया जशन जिगर जलावने दा जलवा गाज जम जोशे जानन छिड़िया सुन के सुगन सरोश दीवानी आता वाशी इस कबीले दा खून छिड़िया बेमन। वाह जी वाह, बहुत अच्छे। दुआई अल्लाह पाक इस नौजवान ने इल्म और अमल विच बरकत नसीब फरमान। हुण मैं बला ताखीर दावते सुखन देसा मोहम्मद ताज ताबश साहब आन अपने कलाम नाल दोस्तां की महसूस करन। मोहम्मद ताज ताबश साहब। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। तमाम सगीयों दोस्तों बुजुर्गों की माड़ी तरफो अस्सलाम वालेकुम। दोस्तों जड़ी साढ़े दरमियान बैठे जनाब ज़ुबैर कुरैशी साहब बड़ी शफीक हस्ती और साढ़े दरमियान मौजूद कमरान नशर साहब भाई नजफ साहब एक बड़ा प्यारा जा भाई कड़ा नवाज इजाज का दो इस बज़म में मिले। दोस्तों महफल काफी अरसे का टाइम नहीं लगी हुई, नात खाना नात छत पड़ी पिछा शहरा काफी कलाम पढ़े को महफल ठंडी जी ये रब है कल रैली महफल जितना शेरा लेना गाड़ा
में ठंडी हुआ किस तरह जरा रली तो चार नारे मारो को मार डाल जरा पता लगा हाँ कल रहा को महफल लगी नारा तकबीर पिछला सरकार ना नारा मारा तो 2 हाथ चाहे हुए नारा सिकाने और नारा मारो को तो मुर्दे पर खरी ते मारो ना अल्लाह जो ना मुर्दा भी उठी खला है पंतनी सारा हाजिरी हुन पता लगा दोस्तों जागने हो पर जेड़ा मुशायरा सुनासा ना अल्लाह जानना तुसा नहीं पता लग सी कि बैके सब मुशायरा सुनाया जिस तरह तुसा सारा दिल खुश कीता असा तो सारा दिल खुश करसा सब तो पहले मेरे उस्ताद मोहतरम जनाब किबला तौसीफ रागी सरकार जेड़े शागिर्द खास किबला पीर नसीरुद्दीन सी सरकार ने कल लिखी हुई दोस्तानी नजर करना सरकार ने तेरी ता मेरी खूब निभदी कुरैशी साहब तेरी ता मेरी खूब निभदी जे कद ना तीसरा दरमियान औंदा तेरा मेखाना मसीत मेरी व तेरी बंदगी ता मेरा ईमान होता साकी रिज दी गूड़ी परी तौंदी सजदा मेरी विच पीड़ पलाणो दा रावी दोवे एक दूजे नु याद करदे ना जुदाई पैदी ना इजरान शेरा जी कैसा पाने वादा भुल के कालू बला वाला काफी शायर लोग बैठे हुए शायरा में कोई गल बड़े लोग बैठे हुए ने गल सुनाई है आने वादा भुल के कालू बला वाला तू ते अपनी हड्डी नू चमकाई जाना है रह के खुदी विच मस्त अलस्तम रह के खुदी विच मस्त अलस्तम अकदारां दे अक दबाई जाना है बड़े से कानूनी दा तू पैकर की खोई जाना है की पाई जाना है दस तेरी के देवा मिसाल ताबोश हो के बंदा ते बंदियां नू खाई जाना है बंदा इलामा साहब लिख रहे के फरिश्ता ना को मुझको फरिश्ता कहने से मेरी तजलील होती है मुझे मस्तूजे मलाइके ने सजदा किया मैं इंसान हूं मुझे इंसान रहने दो इतना जने की आंखों में कदा होए फरिश्ता लगाए अल्लाह जाना 4 फुट चौड़ा हो जाना लेकिन अलामा साहब उसने दफे की थी आनी ओ बंदिया तू कीता फरिश्तियां सजदा कीता तुम्हारा केड़ा बड़ा मकाम है आने सजदा कीता सी तैनू दुनिया ने क्यों अपना मकाम गवाई जाना है तैनू रब ने अकलो शऊर दिता बिना सोचे कदम उठाई जाना आदमियत दा इहतराम लाजम तू ते खुद ही भी जाता मकाई जाना है दस तेरी की देवा मिसाल ताबोश हो के बंदा ते बंदियां नू खाई जाना ऐ तू बंदा खुदा नहीं हो सकता जितना तुम्हारे को माल आगछ है क्या कर से रैसे बताई ऐ तू बंदा खुदा नहीं हो सकता बंदा रब दा शुक्र गुजार बन जा तेरा लकब अशरफ मखलूकात विचों अपनी हस्ती नू वेखते गमखार बन जा भाई साहब थोड़ी जी बंदा अपनी डेफिनेशन करे ना सब कुछ छुट्टी हो जानी है तू बंदा खुदा नहीं हो सकता बंदा रब दा शुक्र गुजार बन जा तेरा लकब अशरफ मखलूकात विचों अपनी हस्ती नू वेखते गमखार बन जा खबरदार जे किसे दा हक खावे सच्चे दीन दा तू तलबगार बन जा ताबश देवी जमाना मिसाल तेरी ऐसा दुनिया विच मौसम बाहर बन जा आपसा बाहर पड़ से लगा होसी कि रह के समझ ला दुनिया विच यार इतना रह के दुनिया विच समझ ला यार इतना ये दुनिया नहीं पक्का ठिकाना तेरा इथे लखा आंदे लखा रोज जांदे पर यार रहने लगा पैमाना तेरा गोया पल तो पल मेहमान जिंदगी ये खेल नहीं कोई आना ते जाना तेरा तब समझ आ जाती ते राज मुश्किल क्योंकि दुश्मन जालिम जमाना तेरा मुसलमान अपनी नजात खातर और रास्ते चंगा कट्ठा कुछ सामान कर ले तेनू नफे नुकसान की खबर ही कोनी याद अयो में अलास्त ऐलान कर ले कनु फसिया इंसान दा मंदर चंगे मंदे दी इथे पहचान कर ले रोजे महशर दे ताबश मैदान अंदर बचना चाहने ते पहलू रहमान कर ले बचना चाहने राजी रहमान कर ले अल्लाह ना मैं क्या राजी किस तरह रहसा कि तुहाड़े एक दूए नाल जड़े हो प्यार मोहब्बत है ना बंदियां नाल सारे हकूक माफ कर देसा अगू को लबाद जड़े तेरे पर फर्ज है वो माफ ना
کہ رب دی جے کر رضا جانا ہے اس دے بندیاں سنگ کرنا پیار سکھ لے مدے نظر تینے مصطفی رکھ کے جا غلف تو رہنا بیدار سکھ لے عقل گل جان دی مات ہوئے خزاں وچ بھی پیدا کرنی بار سکھ لے عشق بازی دے تابش میدان اندر جتنا جانا ہے تے پہلے آر سکھ لے بھی مزہ دوستو واہ جی واہ اے سن تاج تابش صاحب جڑے بڑے پیارے اور جوشیلے انداز تساں دوستان کی اپنا کلام سنانے سن ایک گل تساں دوستان کی نظر کے رہ کے اجازت کار اندر رہ کے اجازت کار اندر تو شہباز دے وانگ پرواز سکھ لے صدا غرور دا ہوندائی سر نیواں چھڑ کبر نیاز نماز سکھ لے راضی رو او دی رضا اندر اتے صابران والے انداز سکھ لے رابر بہرے امیق وچ مار غوطہ تے آیات تے چھپے ہوئے راز سکھ لے اور میں دعوت سخن دیساں اپنے پیارے بھائی شاگرد محمد جمیل کلندر آلج مصہ نے مقام پر انہاں کی درویش شاعر نہ خطاب بھی ملیا میں سمجھنا کہ کلر واسطہ ایک بہت بڑا اعزازہ ماڑی مراد حافظ کمران اشر صاحب اوان اور اپنے کلام نال توساں دوستان نے روحاں کی گرمان حافظ کمران اشر صاحب دوستو تالیاں ماری سٹو نحمده نصلي على رسوله الكريم اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم حاضرین محفل تمام بزرگ دوست بھائی بالخصوص سارے محترم خطہ پٹوارنا بہت بڑا نام زبیر قریشی صاحب اور جتنیاں معزز ہستیاں اس پنڈال موجود ہیں بندہ ناچیز نے طرفوں سلام عرض ہے اجنی اس محفل انکار صوفی امجد پرویز مرحوم گڑا نواز ستار نواز عبدالرحمن مرحوم نبرسین سلسلے ساڑی دعائی رب تعالیٰ مولا پنجتان پاک نے صدقے انہوں نے گناہی بخشش فرمان اور نئی اپنی جوار رحمتی جگہ عطا فرمان اور اس سلسلہ کاوش کرنے لے لوگائیں اجر عظیم عطا فرمان بالخصوص سارے بھائی ماجد سہر صاحب بہت ہی شہزادہ بھائی ساڑا ساری دعائی کہ اللہ تعالیٰ انہوں نے تمام معاملات کی برکت عطا فرمان تو دوستو دو چند لمحے اس اپنے ٹائم وچوں سٹیج سیکرٹری صاحب اجازت چاہساں ایک شہزادہ ساڑا پائیا بطور حاضری اسی بلا سے آجیرات صاحب آف مک آج نے اس محفل نے مہمان خصوصی وسانی اس بزمش آئے
میں انہوں کی دل نے اتھا گہرائیاں نال انتظامیہ کی طرفوں اور اپنی طرفوں ویلکم خوش آمدید آخنا جی اور التماس کرنا کہ مہربانی کری کے سٹیج پر آج رات صاحب ویلکم جی اساں نے بڑے پیارے بھائی آج رات صاحب احمد آج نے اس محفل نے مہمان خصوصی اتھے آئے اساں انہاں کی دل نے اتھا گہرائیاں نال خوش آمدید آخنے اور شکریہ ادا کرنے ہیں کہ انہاں اپنے قیمتی وقت چند گھڑیاں اسانی اس بزم واسطے مختص کیتیاں ویلکم جی میں اپنے معزز مہمان خصوصی آج رات علی صاحب اگر التماس کرتا ہوں کہ مہربانی کری گئے ہو تشریف رکھا دوستو معذرت نال ایک شہزادہ پر آئے تھے آیا سے ہماری نظر اس میں پر نہیں پہ آفت صاحب دسیا ہماری مراد صفدر دشت صاحب اتھے موجود ہے میں انہوں کی دفتے سخن دیسا ہوں اسٹیج پر آن اور دو چار گلنا تو سن دوستانی نظر کرن محترم جناب صفدر دشت صاحب اے بھی حافظ کمران اشر صاحب نے شاگردے جی صفدر دشت صاحب اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اس بزم میں جتنے بھی شراکت کرام جتنے بھی میرے تو چھوٹے بڑے عزیز آئے خاص تو خاص آفت ناصر صاحب قریشی زبیر صاحب ساڑھے چھوٹے پہیے آصف صاحب بندہ نا چیز کی طرفوں السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ پہلا شعر میرے دادا استاد بابا جمیل کلندر سرکار آہو صاحب پیرے ڈگیا قد خموش ظرف خالی پیرے ڈگیا خموش قد ظرف خالی اجز نال کمیڑا قد کی جاڑے لیرا لیر لکو جو بے شرم پھردا دامن دوسرے داؤ کی سی جاڑے دل فریبے دی صدا جس کھن کھادی دامن دوسرے داؤ کی سی جاڑے کتھے کرگس کلندر شہید کتھے سال نوگا بلبل لوگے جاڑے شکر گزار میں رب کریم تیرا تارک صاحب شکر گزار میں رب کریم تیرا دامن گیر نو اجازت دام دیتا اس رہے نوار دا کئی واری ایس غلام نو بڑا سلام دیتا مستی وعدہ الاستی اجا توڑی میں مسکین نو کیسا مقام دیتا راہ دشت میں اشار اشار میں نسبت سائی کلندر دانام دیتا ایک شہر جناب تارک صاحب جمن والی رویں آباد شالا جمن والی رویں آباد شالا مادر شکم تو شیر پلان والی آپ سونا سے جلتا ماں تیرا وطا وسکیا میں نو سلان والی قریشی صاحب چم چم کے جھولے جلائے میں نو نارے لوریاں مٹھیاں سنان والی پلن جوگا نہ دشت سان تیرا سونے نبی کا کلمہ پڑھان والی فے مانا داری جمن والی رویں آباد شالا جمن والی رویں آباد شالا مادر شکم تو شیر پلان والی آپ سونے سے جلتے ماں تیرا وطا وسکیا میں کو سلان والی چم چم کے جھولے جلائے میں نو نال
बुजुर्गों जितने भी महफिल बैठे हो बंदा नचीज कोई शायद भी नहीं है, सिर्फ मेरे दादा उस्ताद बाबा जमील कलंदर सरकार ने मेहरबानी है स्टेज पे कल के गल कर सकते हैं। फी मान अल्लाह। सुभान अल्लाह जी, बहुत खूब। एसन सफदर दश्त साहब उन्हें बुला ताखिर दावते सुखन देसा हाफज कमरान अशर साहब किवान और अपने सुखना नाल तुसन दोस्तां ने दिलां की गरमान हाफज कमरान अशर साहब जी ताहिर अब्बासी साहब वेलकम जी जनाब, सलाम पहुंची जनाब। बाद सलाम इथां जो बोगे हैं, इथां जो बोगे हैं उथां कोई ता जदा मिलसी। बरसा सरकार इथां जो बोगे हैं उथां कोई ता जदा मिलसी। थकेड़े सारे ले वैसन नबी मिलसी खुदा मिलसी। गल दादा उस्ताद सरकार अल्लाह दिता जोगी जेरवी रहमतुल्लाह के ऐन शीन ते काफ तो नुक्ते दे, ऐन शीन ते काफ तो नुक्ते दे जिन्ना नुक्ते पहचाने हो दूर ले गए। मजनू तीर खा लैला तक पहुंचिया सी, लटक लटक के लटक मंसूर ले गए। रे कायम जो मंजिले इश्क अंदर दिल पसंद और नजरे मंजूर ले गए। तू ऐरान क्यों जोगी नादान फिरना है, वेख करके मजदूरी मजदूर ले गए। गल बादशाही के बुलबुला बोलियां बाग अंदर, बुलबुला बोलियां बाग अंदर जाग आखदा बाग ते मेरा ही है। आफे जी बुलबुला बोलियां बाग अंदर, आसो भाई बुलबुला बोलियां बाग अंदर जाग आखदा बाग ते मेरा ही है। दम ससी दा कुन्नू दे दम अंदर ई रांझे दा और कोई डेरा ही। बुलबुला बोलियां बाग अंदर जाग आखदा बाग ते मेरा ही है। दम ससी दा कुन्नू दे दम अंदर ई रांझे दा और कोई डेरा ही है। दार उत्ते मंसूर खुदा वास्ते अनल हक दे बोल तेरा ही है। जिन्ना इश्क कलंदर ना शहर चखिया उन्ना दिलां विच सिर्फ अंधेरा ही। कृषि साहब ये गल तुसा नजर के पासदार कह सके दिलदार का किसी की गल करा गुजरा तो सरे दस माजरत खोरे लफाज तुम तो ही चले पासदार कह सके दिलदार कारण दागदार कहीं करते दलील डिठे। पासदार कह सके दिलदार कारण दागदार कहीं करते दलील डिठे। डिठे पाप कहीं सखी सवाब पांदे गले तोक कहीं लानत पाकिज डिठे। डिठे माली के बाग मोहब्बतां दे ठट्ठे नाल नहीं करते तमीज डिठे। डिठे गुरु कहीं अशर गवार गूंगे कुठे किबर तू कहीं तलामिज डिठे। तारक अजीज साहब तुसानी फरमाया शेर के दस्ते शुक्र दरवेशां दे दर्द दुगने। बुजुर्गो दस्ते शुक्र दरवेशां दे दर्द दुगने मैनू होए अता विच गोदड़ी दे। दस्ते शुक्र दरवेशां दे दर्द दुगने मैनू होए अता विच गोदड़ी दे। जामा खाक बेबाक गम चाक कीता छुपिया यादे पैदा विच गोदड़ी दे। बुका दूर हो हुक्मे अलस्त होयो आखे कालू बला विच गोदड़ी दे। राज राज सब अशर सरताज बल्लू मैनू मिलिया खुदा विच गोदड़ी दे।
میرے بھائی شہزادہ بھائی سرمد جیلوی نے دوست اس بزم میں موجود انہوں نے فرمائش کہ میم مبین بھائی میم بک مصور نہ نظر چنو میم بک مصور نہ نظر چنو ایجی یک تصویرانو نہیں چاہیے میم بک مصور نہ نظر چنو ایجی یک تصویرانو نہیں چاہیے جدے ہوندیو اون جاوے ایسی رہائی اسیرانو نہیں چاہیے میم بک مصور نہ نظر چنو ایجی یک تصویرانو نہیں چاہیے جدے ہوندیو اون جاوے ایسی رہائی اسیرانو نہیں چاہیے پھڑ پھڑاہٹ تقاضا محبتاں دا کرشی صاحب پھڑ پھڑاہٹ تقاضا محبتاں دا ذرا زور زنجیرانو نہیں چاہیے بی بی لو جو اشر مردار کھاوے ایسی دنیا فقیرانو نہیں چاہیے سینار اجازت بہت خوب احسان حافظ کمران اشر صاحب جڑے انتہائی خوبصورت انداز ہے تو سن دوستان کے اپنا کلام سنانے سن حاجی رات صاحب اتنے موجود ہے انہوں نے نظر گل اللہ والے ہو اللہ دا نام لے کے اللہ والے ہو اللہ دا نام لے کے بیڑی ٹھیل دے ہو بہرے تو گیان دے وچ اس دی ذات تے رکھو یقین پختہ رکھو کھوٹ نہ کوئی ایمان دے وچ ڈرو نہ ہی کسے یزید کو لوں ڈرو نہ ہی کسے یزید کو لوں تسی ڈٹ جاؤ ہر میدان دے وچ رب ارمال پر آئے تے اکڑ کا دی تیرا کیے تیرے دامان دے وچ ان میں دعوت سخن دیساں آفنارا راجہ رب نواز صاحب اور ملک نزاکت صاحب وہ اسانی بزمی تشریف لے آئے راجہ کمر آف پکھڑال اسانے بڑے پیارے بھائیوں بھی آئے میں انہیں سارے دوستان کی دعوت دینا کہ سٹیج پر آ جاؤ راجہ عبد صاحب آفنارا راجہ رب نواز صاحب ملک نزاکت صاحب اور راجہ کمر صاحب آف پکھڑال یہ دوست سارے مہربانی کرو تو سارے سٹیج پر آؤ منیر پٹی ستار نواز جی آپ اللہ وہ بھی سٹیج تے آؤ جی میں نہ تمام معزز مہمانہ کی دلیاں تھا کہ رہیاں نہ خوش آمدید آہاں راجہ عبد صاحب منیر پٹی صاحب آپ اللہ جی میں نہ تمام راجہ کمر صاحب آپ پکھڑال مہربانی کرو تو سٹیج پر آؤ جی دمہ مبین صاحب مندرہ راجہ کمر صاحب آپ پکھڑال یہ دوست اگر میری آواز سننے تو مہربانی کریے کہ سٹیج پر آ جاؤ وقت نہیں نزاکت نہ احساس کرو مہربانی کرو تو جلدی جلدی سٹیج پر آؤ جی راجہ کمر آف پکھڑال جی چودھری رحمان آف دمہ وہ بھی سٹیج پر آؤ جی مبین آف مندرہ جی چودھری اختر آف دمہ وہ بھی اگر آواز سننے ہو تو مہربانی کرو جی سٹیج پر آؤ انہوں نے بیٹا ہے وہ بھی اگر تہ موجود ہے آجی رات صاحب نال مہمان آئے اسد صاحب اگر وہ آواز سننے تو مہربانی کریں کہ سٹیج پر آؤ جی
شکریہ سن سارے دوستانہ شکریہ جی اپنی مجھے تشریف رکھو سارے دوست میں دفتر سخن دیساں ماسٹر محمد دلپذیر شاد مرحوم اور بابا محمد جمیل کلندر مرحوم نے چھوٹے بھائی آصف محمود آصف صاحب کے التماس کرساں کہ اسٹیج پر آن اور اپنے سخنہ نال اس محفل کی گرمان آصف محمود آصف صاحب بسم اللہ ماڑے اسے نہیں بھی بایا ایک پیران گے نحمدہ ونسلم علی رسولہ الکریم اما بعد قرب و جوار دعائے تمام دوستان عزیز ساتھیاں شعراء کرام مہمان خصوصی تمام احباب کی ناظرین جڑے لائیو تکنے پہ انہاں کی بھی بندہ ناچیز نہیں تفوں السلام علیکم اور ضیافت بھائی ماجد صاحب اور جو اس محفل میں آرگنائز کرنے والے لوگ کے تمام کی خراج پیش کرنے کے بہت ہی خوبصورت محفل نہ انعقاد کیتا ہے وقت نے زیاں تو بچنے واسطے پہلا ہی کم کے زبیر بھائی عشق سریاں دے کاٹ تک گیا شاید حافظ بھائی عشق سریاں دے کاٹ تک گیا شاید کار پرواز کے عاجز خیال میرا عشق سریاں دے کاٹ تک گیا شاید کار پرواز کے عاجز خیال میرا ایٹھ تکاں تے دستی زبوں والی اتے تک نے تکیا کمال تیرا اتھے بیٹھ کے لوڑے جواب غم دے زبیر بھائی اتھے سے اتھے بیٹھے ہیں نا اتھے بیٹھ کے لوڑے جواب غم دے لکھیا ازل تے تکیا سوال تیرا خیر ساکی دے نام دی منگ آصف کاسہ نور پر تلسی زوال تیرا ہے ساکی دے نام دی منگ آصف کاسہ نور پر تلسی زوال تیرا اگلی گل کہ توں آزاد غلامی دے قید خانے زبیر بھائی توں آزاد غلامی دے قید خانے پیرے بیڑیاں قیدی زنجیر تیری نیت اج پروانے خلوص دے نال شمع قربت دی ویکھے تکبیر تیری جامع یاد نہ چھلکے یاد رکھیاں جامع یاد ذرا پیچھے نظر مارو نا جامع یاد نہ چھلکے یاد رکھیاں تھوڑے ساواں دی ساکی تقصیر تیری شولا خواباں دا دستا پیا آصف پانی پانی ہو جاسی تعبیر تیری دیدائے دید آپ صاحب باغور رہنا دیدائے دید جے دید دی انت لوڑے جلوہ گر بھی جلوہ نشین بھی نہیں انت دید دی صدا میں دید کر گئی سرمائے تور سی دیدے رنگین بھی نہیں
تیرے علم سی گوشہ احساس چل دے تیرے علم سی گوشہ احساس چل دے تیری سر دن نغمہ نگین بھی نہیں این لئی جے آصف ٹکران نائی او جبین بھی نہیں تے زمین بھی نہیں این لئی جے آصف ٹکران نائی او جبین بھی نہیں تے زمین بھی نہیں زلف یار نو ہوا دی مہربانی زلف یار نو ہوا دی مہربانی پردہ جھکے رانائی تو دات پیا دید نینا نو جگدم سکوت دے گئی گویا موم نے پتھر نو ہاتھ سٹیا حیرت زدہ ہو گئے کاتبین میرے حیرت زدہ ہو گئے کاتبین میرے ایکو جدب نے عقل وسعت سٹیا کجل نینا تا قاتل مقتول آصف تے گمان اداواں نے مار سٹیا گل کے سازے ہجر دی راگنی راگ گا کے آزاد سازے ہجر دی راگنی راگ گا کے ہک اقتار کر دی سو سو بار زخمی انگ انگ وچ درد ستار جوندی ویگ سازاں دے سا بیمار زخمی باغے وطن اج ہجر دی نظر کر کے ہار گزا دے آکھن لاچار زخمی راگے شام تیا لگرا قریب آصف دوروں فجر چھائی کوک دی یار زخمی اگلی گل کے کڑا زخماں دے درد تقسیم کرتا کڑا زخماں دے درد تقسیم کرتا نالے گھنگروں پہ کردے چھنکار زخمی قدم قدم پر چھلے تے کرن ماتم جینے گزریا کوئی ہوئے تے باز زخمی راگ گلانو چیر دے پار اومن راگ گلانو چیر دے پار اومن دامن جس طرح کردے نے خاص زخمی سوگو ساز دے در آواز دے نال آصف لفظ گئے کردے سنساد زخمی گل کے نگاہ زبیر بھائی نگاہ تیرے خیالاں کی بات کر ہے واہ صفائی واہ نگاہ تیرے خیالاں دی وار کر گئی دست تیرے اداواں دے خون کر گئی نگاہ تیرے خیالاں دی وار کر گئی دست تیرے اداواں دے خون کر گئے دیدے خدشے محبت دی دید کر دے رکیاں نبضاں دے جذبے جنون کر گئے نگاہ تیرے خیالاں دی وار کر گئی دست تیرے اداواں دے خون کر گئے دیدے خدشے محبت دی دید کر کے رکیاں نبضاں دے جذبے جنون کر گئے جنج اور صاحب جنج درداں دی چاڑ کے درد دے نال اے درداں نہ بھی جنجاں کو چڑھنیاں ہوڑیاں جنج درداں نے چاڑ کے درد دے نال میرے سکھانو سکھ دے سکون کر گئے جلوے جار دے آصف سامان بڑھ کے ترتی گمہ دی چیر اندرون کر گئے جلوے جار دے آصف سامان بڑھ کے ترتی گمہ دی چیر اندرون کر گئے اگلی گل کے خلش دل دی وصل نو لوڑ دی رہی آو صاحب تارک بھائی خلش دل دی وصل نو لوڑ دی رہی رد اجر دی آئل دیوار دے در درمیان اچھو جا گیا خلش دل دی وصل نو لوڑ دی رہی رت اجر دی آئل دیوار دے در بوٹے خزاں دے بیٹھ پریشان بلبل ویکھ رہی ہے گزری بہار دے در رستہ رنگ دا رنگے ہدائی بھول گئی آزاد رستہ رنگ دا رنگے ہدائی
بھول گئی کتھے میک میری گئے او پیار دے در بولی نظر جے نظر آ جائے آصف بیٹھی رواں میں صدائی یاد دے در واہ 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 جی واہ آخری گل محفل دی نظر کہ دکھی دل وچوں ایک صدا نکلی دکھی دل وچوں ایک صدا نکلی سکھ یاراں دے بن کے یار نہ رہے زبیر بھائی دکھی دل وچوں ایک صدا نکلی سکھ یاراں دے بن کے یار نہ رہے بٹ صاحب گلشن گما دے سنیا خطاب کیتا بٹ صاحب گلشن گما دے سنیا خطاب کیتا دور گلاں تھی کچھ وکار نہ رہے درد کنداں دے تک کے کاٹ بسیا درد کنداں دے تک کے کاٹ بسیا اس دے بسل دے بیڑے او کار نہ رہے شب اجر تو اتنی دراز نہ ہو آصف سیر جی آکے بھی بات نہ رہے واجی واہ احسن آصف محمود آصف صاحب جڑے بڑے پیارے انداز تو سن دوستان کے اپنے کلام تو مستفید کرنے سن پہ امتیاز بھائی ایک گل تو سانی نظر اس تو بعد اس نشست نے آخری شاعر تو سانے سامنے بلاساں تو پھر دوسرا پروگرام شیخانی اللہ سے کائنات دی جان عظیم تحفہ کائنات دی جان عظیم تحفہ اللہ پاک رحیم رحمان دائے جان مال اولاد تھی ود سمجھو ایو نقطہ بس کامل ایمان دائے بے مثل ہے اس دی مثال کوئی نہیں بے مثل ہے اس دی مثال کوئی نہیں شاہ جہان مالک کل جہان دائے خیر البشر ہے جس دا لقب رابر آیا اور دبادہ انسان دائے اور میں اس بزم نے آخری شاعر کسے تعارف نے محتاج نہیں بابا محمد جمیل کلندر نے رفیق دوست میں دفتر سخندیساں جناب نجف علی زرکا صاحب اوان اور اپنے کلام نال تو سن دوستان نے دلان کی گرمان جناب نجف علی زرکا صاحب اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ بحق بسم اللہ الرحمن الرحیم یا مقلب القلوب والابصار یا مدبر اللیل والنہار یا محول الحول والحوال حول حالانا آلاء احسان الحال بحق محمد وآل الہتار ناد علی مظہر العجائب عجائب قدرت دا ہے رازدان حیدر منبع علم دا در امام اول سامد نہیں ہے ناطق قرآن حیدر بازو ناپ کے نبی نے دست دیتا میرے بعد تسی مننا فرمان حیدر زر کا افضل عبادت سکلین کو لوں ماری ضرب جو خندق میدان حیدر تمام حباب بالخصوص صدر محفل شرائع کرام اور باقی جتنے بھی لوگ اس پیڈال موجود ہیں سارے کی السلام علیکم یا علی مدد مثل میں جتنے بھی شیر پڑھتا ہوں 1 2 یا 4 وہ زبیر قریشی رہتا ہے مثل مثال نو لب دی مثال نو لب دینا ابتدا تیری انتہا توڑی
موے زلفنی مورخ تشبیح لوڑن عقل پہنچ دینا نقشے پاک سد او دی گلی دے لاسانی دیدے پاڑ تک لے منتہا توڑی پہنچ گئے جو او دے دربان تکر اوہی پہنچے زرکا کبریا ہر زبان اتے او دی طرف داری ہر زبان اتے او دی طرف داری کافرین ہو یا مسلمان کوئی موسم انسانیت دی حوالہ نال کربلا کیونکہ سفر ہر زبان اتے او دی طرف داری کافرین ہو یا مسلمان کوئی منے پیا امام یا جگت گرو ہو بے دین یا صاحب ایمان کو اور رضا والا ہے مظلوم ایسا جگ تے مثل نہ صابر انسان کوئی با خدا زر کا او خدا والا او دے ورگا نہ شاہی زشان کوئی آخری ایک شیئر سے نظر کر سکتا او یا کتا ای دل نہ آل ایویں او یا کتا ای دل نہ آل ایویں چمنستان سرسبز گگن نیلا او یا کتا ای دل نہ آل ایویں چمنستان سرسبز گگن نیلا اثر زہر اجران نہ زہر اویا ہے رخصان زندی تے دہن نیلا کرا طلب طبیب جو اجل جانے دل خون روندہ دردو تن نیلا دنیا دل نو لگا گرین زر کا زوف نظر نظری آندہ چن نیلا وسلام واہ واہ سبحان اللہ ایسن نجف علی زرکا صاحب جڑے بڑے پیارے انداز خوبصورت سخنہ نال توسان دوستان کی مستفید کرتے سن میں صدر محفل کی دعوت دین تو پہلے ایک شعر توسان سارے دوستان دی نظر شعر محمد انور فراق قریشی رحمت اللہ علیہ سرکار لکھنے کہ جس چمن وچ دل نو آسودگی نہیں جس چمن وچ دل نو آسودگی نہیں ایسے چمن شاداب نو اجاڑ سٹو جس بلندی تھی پستی دا سبق ملدا ایسی بلندی نو ترتی وچ گاڑ سٹو کولو فیل وچ جس دے تضاد ہوئے آج کل تکو اپنے حکمرانہ دا کولو فیل وچ جس دے تضاد ہوئے ایسے رابر نصولی تے چاڑ سٹو جتھوں ملدی نہیں انور ہدایت روشن ایسی ساریاں کتاباں نو ساڑ سٹو میں ان دعوت دیسا جناب محمد انور فراق قریشی سرکار کی فرزند جناب محمد زبیر قریشی صاحب جڑے کسے تعارف نے محتاج نہیں خطہ پوٹوار نے نامور شیر خان ادب اور علم نے دنیا نے ایک بہت بڑا نام محمد زبیر قریشی صاحب آن اور چند نمیاں واسطہ ہے تو سان دوستان میں بے گفتگو ہوں جناب محمد زبیر قریشی صاحب اور اس تو بعد باقی نہیں کروائی بڑے برائے طارق عزیز چشتی صاحب وہ سارا انجام دے سن میں انہوں کے بھی درخواست کرتا ہوں کہ وہ بھی اس نے نال اس سٹیج پر آ رہے ہیں قریشی صاحب تو بعد باقی جڑی محفل نہیں کروائی ہے انہوں نے تھوں سارا انجام ہو سے واہ بابا جی واہ
احمدہ و نصلی علی رسول الکریم اما بعد اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم. جتنے بھی معززین آج نہیں اس تقریب شہید کے اندر تشریف فرما ہوئے میری طرفوں اور جتنی انتظامیہ ہیں انہوں نے طرفوں تو سارے کے خوش آمدید کہ آج روز ہے جڑا اور جس حوالے نال آج لیے محفل انعقاد پذیر ہوئی ہے تو بخوبی اس میں تو واقف ہو کہ جڑے لوگ نال ٹرن پھرن والے بین اٹھن والے ایک زندگی نے حصہ گزار کے ساڑھے کو اس دنیا تو جدا ہو گئے لیکن انہوں نے یہ یاداں جڑیاں ہیں کسی حوالے نال ساڑھے نال جدا نہیں ہو سکڑیاں جب تک زندہ ہے. آج اس یاد کی تازہ کرنے ہوئے آسا سارے ہیں اتھا محبت نہ اظہار کرنے واسطہ ہے جس طرح انہوں نے محفل انعقاد پذیر کی دی ہے اور بالخصوص ماجد صاحب اور صفی امجد صاحب کے صاحبزادے سعد اور فاد نے انہوں نے بڑی محبت نہ تساں کی اتھا مدعو کیتا تساں سارے کے اساں ویلکم آکھنے ہیں اور شکر گزار ہیں کہ تساں اپنا قیمتی وقت کڑی دیتا ہے حاضری دیتی ہے. پہلے نشست جس طرح تساں کی پتہ کہ محفل مشاعرہ نے والے نال انعقاد پذیر ہوئی جس نے معززین شعراء نے اپنا کلام تساں نے سامنے پیش کیتا اور اساں کی مستفیض فرمایا بڑے نائے اور میں کس گل بڑی خوشی ہے کہ آج بھی اس تقریب نے اندر بڑے اچھے لوگ صاحب ذوق لوگ سخن شناس لوگ سخن نال اپنا رشتہ اور اپنا تعلق رکھنے والے لوگ اور روحانی غذا شر و سخن نے حوالے نال اس ذائقے کی تو بالا کرنے والے لوگ آج بھی اس تقریب ساڑھے تو پہلوں انہاں اپنے فن اپنی شاعری نہ اور اپنے علم اپنا اپنے عشق و محبت نہ اظہار نظم نے حوالے نہ شعر و سخن نے حوالے نہ سارے سامنے پیش کرتا ہے. میں انہوں نے ممنون ہوں اللہ تبارک و تعالیٰ انہوں کے مزید اس سلسلے وچ اساں دعا گویا کہ اللہ تعالیٰ انہوں نے اس منزل ترقی اور ارتقاء عطا فرمایا اور روحانیت کی دنیا کے اندر بھی انہوں نے اللہ تعالیٰ پاسبان اور نگہبان ہوئے تاکہ وہ اپنی منزل مقصود اور انہوں نے سفر جڑا ہوا آسانی نال جاری رہ سکے. ساڑیاں ثقافتہ جڑیاں یہ خاص بالخصوص خطۂ پٹوارنے والے نال شعر و سخن ادب اور اس نے ترویج نے والے نال جتنے بھی لوگ اس چیز نال ماس سے یا سمجھنے اس کی باریکی نال اس نے رموز و اسرار تو اس نے معرف تو واقف آگاہ انہوں نے حتل مقدور کوشش ہے کہ آج نجرہ دور جا رہا اس دور نے اندر اساں اپنے اپنے حصے نہ کردار ادا کرنا تاکہ ساری جڑی ثقافت ہے وہ مزید فروغ پائے اور یہ کرنا انہوں نے حق بھی ہے کیونکہ آج سے پہلے محفل شفانی چونکہ مارا 40 سال نہ ایک عرصہ گزر رہا مختلف ادوار تک وہ آستے آستے اصل دور جاسی اس دور نے اندر سارے سجرے اسلاف سے محفل شفانی کرنے والے لوگ انہاں بڑی عقیدت نال بڑی محبت نال ساڑھے اس فن کی اتنی محبت نال اور اتنے اخلاص نال اسا تک پہنچایا اور اسا نے انشاءاللہ تعالیٰ یہ کوشش کی تھی کہ انہوں نے اس جڑی کوشش ہے اور محنت ہے اس کی مد نظر رکھے ہوں اپنا کام کیتا جائے تاکہ اس نے اندر کوئی نظریہ ہے کوئی فکر ہے کوئی اچھائی ہے جڑی لوگوں تک پہنچائی جائے. شعراء نہ جڑا کلام ہونا یہ عام گل نہیں ہونی ایک خاص گل ہونی اس واسطہ ایک قیمتی ہونی اور اس کی پلے بننا چاہیے ہونا سمجھنے کی کوشش کرنی چاہیے اور رہنمائی حاصل کرنی چاہیے ہونی. تو میں یہ سمجھنا کہ اصل جڑے شعراء خطۂ پٹوار نے اندر بالخصوص جڑی گزر کے اس دنیا تو اللہ تبارک و تعالیٰ انہاں کی جنت الفردوس اعلیٰ مقام عطا فرمائے انہاں اس کی بڑے عشق و محبت نال جڑا سا چو مصرع انت کو پٹواری ادب نے آبا لینا
اس کی بڑے اکثر تھے کہ نہ، اور اس نے اندر اپنے تخیل بساط نے مطابق، اپنی سوچ اور علم نے مطابق، اور اللہ تبارک و تعالیٰ نے دین نے مطابق جتنی قصہ کی عطا ہے، اس زاویہ فکر کے مد نظر رکھ رہا ہوں اور شعراء نے اپنی عقیدت نہ محبت نہ اظہار کیتا اور بڑی خوبصورتی نہ اور بڑے حسن نہ کیتا، اور لوگ بڑے قابل داد اور قابل تحسین ہے، اور آج نے دور نے اندر گئے لوگ کے کم کرنے پہ میں سمجھنا کہ وہ بھی قابل داد اور قابل تحسین لوگ ہیں کہ جڑے اس دور جڑا ایک بڑا سخت قسم کا دور جلنا پہ ہر حوالے نہ، اس دور میں اندر بھی اپنے ذوق و شوق، اپنے ادب کی، اپنے علم کی ہر حوالے نہ دوسرے تک پہنچانے کی کوشش کرنے پہ روز اس سے بڑا اور کوئی پیغام نہیں۔ میں اکثر محفلہ نے اندر جناب رئیس امرو بھی نہیں کہتا پیش کرنا ہونا، کیونکہ اس نے اندر ایک خاص گل ہے جنہیں لوگ سخن شناس ہو بہتر سمجھنے کہ جڑا انسان پیغام دینے والا کوئی نظریہ یا کوئی فکر رکھنا، اس نے واسطہ ہے ہر وقت، ہر لمحہ، ہر موسم، دھوپ چھاں، بہار خزاں، الغرض ہے کہ کوئی موسم، کوئی وقت اس نے رستے میں رکاوٹ نہیں بن سکتا، وہ ہر وقت ہر جگہ تک پیغام جہاں دوسرے تک پہنچانا۔ رئیس امروی سرکار نے کہا سی کہ پیغام عقل جو ہو صاحب نظر کے لیے یہ بڑا قبل غور انہوں نے اشعار نے میں تھوڑے سارے نظر کر رہا ہوں کہ پیغام عقل جو ہو صاحب نظر کے لیے گرہ میں باندھ لے بات عمر بھر کے لیے، پیغام عقل جو ہو صاحب نظر کے لیے گرہ میں باندھ لے بات عمر بھر کے لیے، جناب شیخ یہ بولے نماز صبح کے بعد اذان مرغ ضروری نہیں سحر کے لیے، تو وہ پیغام ہونا اور کسی وقت نہ پابند نہیں۔ تو اس چیز کی مد نظر رکھیں آج نے شعراء، آج نے شیخان اگر اس چیز کی مد نظر رکھ کے چلا تو جڑے اچھے پیغام ہیں شعر و شاعری نے والے آج ساڑیاں یہ خوبصورت محفلیں سجیاں الحمدللہ تو دیکھ سو کہ آج نہیں اس محفل آج نہیں محفل ایک بچوں کی بطور مثال دسنا کہ چھوٹے بچے 5 سال تو کے لیے 70-80 سال تک نہیں عمر تک ہر عمر نہ بندہ تو اس محفل میں اس میں پتہ لگنا کہ کتنی انہوں نے دلانے اندر اس چیز کی محبت ہے اور کتنی اس چیز کی انہوں نے دلانے اندر چاہت ہے، کیوں کہ اس سڑے کی فطری سلسلہ ہے جس میں اساں بدے جا رہے ہیں۔ تو ان چیزیں کی مد نظر رکھ رہا ہوں، میں سمجھنا کہ بہت اچھے طریقے نال انشاءاللہ ساری محفلیں جاری رہ سن، کوشش کرو کہ فن شیخ والی کی زندہ کرنا تو اس کی اصل نیج پر موڑ گئے استوار کرنے کی کوشش ہے اس کی کرنی چاہیے تاکہ اصل چیزیں لے پاسے آ جاؤں۔ آج نہیں جنہیں محفلیں اس نے اندر جو کچھ ہونا پیا وہ تو سارے کی نظر رکھنا ہے کہ اگر اس نے پر محفل شیخوانی لکھی بینر پر لیکن سٹیج پر اگر محفل شیخوانی نہ ہے تو یہ 2 چیزاں متضاد ہی کہ سٹیج پر اگر ہون کے تحت یہ چیزاں اچھیاں نہیں بلکہ معیوب نظر آسان، اس نے حق ادا کرنے واسطہ کچھ قربانی دینی پڑی، قربانی سے بغیر کچھ نہیں دینا۔ تو یہ بڑا ایک پیغام ہے جناب کامران اشر صاحب، جناب زرکا صاحب، میں ممنون ہوں تساں تشریف لے آئے ہو، جناب حافظ ناصر صاحب، جناب راج صفدر صاحب، جناب عارف صاحب، جناب زبیر صاحب جو تشریف فرما ہوئے اور دیگر جتنے بھی معززین ہیں انہاں سارے میں ممنون مشکور ہوں کہ انہاں وقت میں تھکڑ جاتے ہیں۔ آگے میں 2-4 گلاں تو سنے نظر کر سا وہ ایک سب تو پہلی بزرگاں نے حوالے نہ کہ خطہ پٹوار نے اندر انہوں نے جڑی شہری ہے مسلم حقیقت ہے کہ اس کی تسلیم کیتا گیا پائی عارف اور سیدہ تو ہمیں کہنے لگے کہ 2-4 گلاں تو ضرور سنائیں گا تو کہ اصلا واسطہ سٹیج میں ریاض رکھا صاحب تو جے تو سن اجازت تو میں 2-4 گلاں سن نظر کر سکتا تو ایک روایت ہے سڑے بزرگاں نہ لوگ بین اٹھونا لے آج بھی نفچ کچھ موجود ہے کہ ایک دفعہ بابا غلام صاحب نتھیات اس نے موقع پر
جناب دکھیا صاحب مرحوم مغفور، جناب ماسٹر صاحب مرتضوی اور باقی دیگر بڑے شعراء جڑے وہ بھی تشریف فرما سے بزرگ جڑے وہ مشاعرہ بہت کم پڑھنے سے تو انہوں کی اس گل پر مجبور کیتا گیا کہ تسا کوئی شعر سناؤ. تو بزرگ آئے اسٹیج پہ تو انہوں کو شعر دکھیا فل بدی پڑھیا کس طرح کہ طفل مکتب ہاں ابجد سے نہ واقع، طفل مکتب ہاں ابجد سے نہ واقف، میں بے حیرت خواہ میں مثل تاک دوں گا. کیوں کھوٹے کھرے دی ہو گئی پہچان مشکل ہے نفاق شستہ بے اتفاق دوں گا. رکھدا دامن وچ تیز چنگاریاں لوں لاندا اگ پر رہندا چکماک دوں گا. کچھ تے بول ہے ممکن کوئی سمجھ آگے لوگ آکھن نہ شاید پھراک دوں گا. تو یعنی ہر شعر کے اندر سادگی، خوبصورتی اور حسن، شعر کی سمجھنا، پرکھنا، تکھنا، لکھنا لینا فن کی مد نظر رکھنے آؤں. جڑے لوگ شعر و ادب تو واقف ہے وہ بخوبی اس چیز تو آگاہ. ایک جگہ تیز طرح ارشاد فرمایا کہ آئینہ پٹ صاحب، آئینہ عبرت ہے دنیا دا ذرا ذرا، آئینہ عبرت ہے دنیا دا ذرا ذرا، تو انجام نو اس دے آئینے وچ تک. نوح کو نا جے سادگی تو دیکھیں ایک مزدور دے خون پسینے یہ وہ چیزی جس نے بس مشاہدہ اس مشاہدے کی نہ لفظہ نہ پیش کیتا کہ نوح کو نا جے سادگی تو دیکھیں ایک گوداد مرنے تے جینے وچ تک بیرے امبر جے گوہر مقصود جے کر، ایک مزدور دے خون پسینے وچ تک او چھڑ غیران دے عیب پھیرا کر تکنے پہلے اپنے تو نفس کمینے وچ تک. فسانے خوش فہمی وچ بدل کے دے پر صاحب، فسانے خوش فہمی وچ بدل کیتے نظر حقائق افسانے آدھے. میرا سجدہ رکوع قیام کیسا ارتقاب کوئی جیویں دیوانے آدھے. تکھے کوئی رہے کیسا پاور آوے کیا کرنا پیا. میرا سجدہ رکوع قیام کیسا ارتقاب کوئی جیویں دیوانے آدھے. اللہ والے کامران صاحب، اللہ والے پتہ نہیں دیا ہے پٹھ صاحب، اللہ والے انج جان نصار رہندے جی میں شمع پر رقص پروانے آدھے. اپنے آپ بل نگاہ پھیرا کر نہ گئی لب داریا میں عیب بیگانے. جی بسم اللہ. پٹھ صاحب نے ارشاد مطابق فسانے خوش فہمی وچ بدل کے دے کیتے نظر حقائق افسانے آدھے. میرا سجدہ رکوع قیام کیسا ارتقاب کوئی جیویں دیوانے آدھے. اللہ والے انج جان نصارے رہندے جیویں شمع پہ رقص پروانے آدھے. اپنی آپ پر نگاہ پھیرا کر نہ گئی لب داریا میں عیب بیگانے آدھے. تو میں گزارش کرتا ہوں بھائی جس چیز کی جتنا بھی پڑھا اتنا ہی کاٹ ہو جانی ہے. بزرگاں کہ اللہ کسی کے داغدار ہزاراں کے ارتاس ہو گئے. زرکا صاحب داغدار ہزاراں کے ارتاس ہو گئے پھر بھی زندگی دا انور مضمون تشنا. ایک جگہ کیا کہ بہت کچھ لکھیا ہے پھر بھی ارمان انور گل لکھن والے لکھی. تو شاعری ایک ایسی چیز ہے جس کی تشریح کسی صورت کم نہیں ہو سکتی. میں سارے ممنون مشکور ہوں. آج اس محفل جناب راجہ محسن عرفان صاحب
اور جناب چودھری محمد اخلاق چکسواری محفل شیخوانی کرنے واسطے تو کو لائے ینگ ہونا ٹائم آئے کہ انہوں نے گانے نہ سنانے نہ تو تسانی حوصلہ افزائی نہیں میں کی ضرورت ہے اور میں امید رکھنا کہ شیخوانی اس صورت سے واپس آ سکنی اپنے اس مقام پر کہ جڑے لوگ نئے لوگ اس کے شامل ہونے پہ انہوں نے پوری حوصلہ افزائی کی دی جائے. اگر انہوں نے حوصلہ افزائی نہ کی دی جائے تو پھر انہوں نے کامیابی اتنی نزدیک نہیں رہے. اصل اس تجربے جو گزر چکے اور آج کا دور بڑی ستم ظریفی آئی ہے. دیکھو بے پنجے اگر برابر نہیں عارف صاحب ہوئی بھی نہیں سکتی تو جڑا کوئی اگر پایا نہ تو اس کی آپ کو تو پائے جڑا آدھا کلو اس کی آپ کو یہ تو آدھا کلو ہے اے نہ ہویا جڑا پا ہویا اس کی آپ کو تو چاہی کچھ نہیں تو چھٹا کیسے بھی کٹی گئی چاہے. اس واسطہ نہیں اس کی حوصلہ افزائی کرو تو میں سمجھنا کہ اس نے واسطہ بہت یہ منزل آسان ہوئی ایسی. تو آج انشاءاللہ تعالیٰ اور بالخصوص محمد اخلاق چودھری محمد اخلاق چکسواری تو اور راجہ محسن صاحب تو سا کی بڑیاں چھیاں گلنا سناسن تو سا اگر غور و فکر رہی تو انشاءاللہ میں یقین کرنا کہ آج وہ اچھی محفل کر سکوں اچھی محفل سناسن انہوں نے بھی میری توقعاتیاں انہوں نے بھی میں گزارش کر سکتا کہ آج صرف اور صرف سٹیج نیا پر محفل شیخوانی ہو سی اس کے علاوہ کچھ نہیں ہو رہا اس سٹیج پر. اور یہ پیغام جاسی کہ آج ساڑے وچ کتنی دنیا موجود ہے جتنے آج اتھا بیٹھے اس سارے شعر و سخن کے سمجھنا لے اور اس نے طلب والے لوگ بیٹھے لہذا آج صرف شیخوانی ہو سی اور انہوں نے کہا کہ اچھیاں اور میاری کرنا جڑی ہیں ہوتا اتھا انہوں نے سامنے پیش کرو اور انشاءاللہ پیش کر سکتا. میں اس نے نہ لیا تو سارے نے ایک بار پھر شکریہ ادا کرنا ممنونہ مشکورہ کہ تسا اتھا تشریف فرمائے ہو. اللہ تبارک و تعالی جناب صفی امجد صاحب مرحوم غفور اور عبد الرحمن ستار نواز ایک بہت بڑا نام اللہ تبارک و تعالی اللہ کے جنت الفردوس اعلیٰ مقام عطا فرمائے. واخر دعوانا الحمدللہ رب العالمین. بسم اللہ. اور صاحب کے پرکاش پر شعر کہ کدی ایسا بھی ہوئے تو آ جامیں کدی ایسا بھی ہوئے تو آ جامیں اللہ قسم اس دل نو قرار آوے استخدار سیدھا دے پہاگ جاگن دل ویران وچ مڑ کے بہار آوے صاف آنکھاں اغیار خیالانوں میں دل دے گوشے وچ کوئی خبرداری آوے ایسا دل پرہان دے کسے انور اج تو آمیں گا کہ میں اعتبار آوے. مہربانی. بید جانتا ہے دیکھتی آنکھوں اور سنتے کانوں کو طارق عزیز کا سلام پہنچے. حضرت گرامی بڑی دیر تو تلاوت نعت رسول مقبول صلی اللہ علیہ وآلہ وسلم شعراء کرام نے اپنا اپنا کلام پیش کیتا. تو پہلی منزل عشق ادب دی پہلی منزل عشق ادب دی بن ادب مراد نہ پاوے بے ادباں دی بستی اندر کدی ٹھنڈی ہوا نہ آوے. ادبو ود کے عبادت کیڑی جڑی رب تکر پہنچاوے آزم عہدے بخت سولے جنہوں دولت مل جاوے. آزم عہدے بخت سولے جنہوں دولت مل جاوے. تو ذرا گرامی آپ صاحب زبیر قریشی صاحب ادھر ماردر مخاطب ہوئی جو آپ صاحب دوسرا کی بہترین طریقے اور بیت سبحان اللہ بھی نالاکین سوڑیا بھی ٹھیک ہے تو دوریاں یار کا دوسرا ایسا کرے. میں انہاں لوگوں کا کلام پیش کر سا جنہاں میں کی بھی انگلی نہ لائٹ ہو رہا سی. دوستو 27 سال میں شیر بولے 20 سال کے بھی چھوڑے ہو. فن شیخوانی کو بڑا پروگرام نہیں بہت اچھا پروگرام ہے
میں خود میرے والد صاحب بھی اس فن زندگی گزارے کے انہوں نے بھی ناز سی تو آج ماشاءاللہ اہل سخن لوگ بیٹھے ہوئے میں سارے نہ کیا نکے ادکے بڑے نہ احترام کرنا کیونکہ میں زندگی ساری سکھیا ہی ادب ہے سکھیا ہی ادب ہے تو ذات اکرامی دوریاں یار کدو سہ سکدے نیڑے یار دے نہیں عاشق زار وستے جنہ زندے ہوئی لکھاں سے تم چلے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ وسلم عمر فاروق رضی اللہ تعالیٰ وسلم جنہ زندے ہوئی لکھاں سے تم چلے دوریاں یار کدو سہ سکدے نیڑے یار دے نہیں عاشق زار وستے جنہ زندے ہوئی لکھاں سے تم چلے جان دے کے جان نثار وستے منگے جان تے حاضر کر جان دے دے یار یاروں دے نال پیار وستے جلنا کم رقیبوں دا شاد ہونا یار یاروں دے این وچکار وستے تو حضرت کرام میں شورائے کرام گئے گزارش کر سکتا کہ میں چند ایک گلنا جنہیں دو چار تسانے سامنے کر لگا میں اکثر کے سارے اس طرح لکھیا کرو گلنا تھوڑی سختیاں اگر کسی نے محفل دل آزاری ہویا ہے تو وہ ناراض نہ ہویا ماڈر میں بڑھا بندہ ہے 63 سال ماڑی عمر ہوئی گی تو 47 سال ہوئی کہ میں محفل بھی کرنا تو حضرت گرامی کوئی بندہ ناراض نہ ہو سو ماڑا تو قریشی صاحب اگر کوئی غلطی ہوئی تو مجھے معاف ہوئی کری کھڑے ماڑے پرائے دوسرا ماڑے کو نکے ہی اوپر پرائے ماڑے کیونکہ مطلب برخے دا نہیں ہے کرنا پردہ کرنا مطلب برخے دا نہیں ہے پردہ کرنا بلکہ برخے نہیں کر کے آرائش چلنا نہ نقاب مکتے نہ آیا مکتے سرخی پوڈر تھی کر کے زبیش چلنا چلن چال ایسی مٹک چال نالے حسن بھی دیکھ کے افزائش چلنا لانت ایسے نقاب دیکھ کے انور جس کا مطلب ہے کر کے نمائش چلنا لانت ایسے نقاب دیکھ کے انور جس کا مطلب ہے کر کے نمائش چلنا بد عمل استانی کو مل جاؤ معاشرے نہیں عکاسی ہے دوستو معاشرے کی کوئی نہیں پڑھنا میں شعرہ کے اکثر اس طرح لکھو معاشرہ اور شیخوانہ کے اکثر تو پڑھے ہیں مطلب بد عمل استانی کو مل جاوے جاندی جاندی کوئی سبق پڑھا جاندی ناخن پالش تے غازے دے تر جتنے چند دینا میں حفظ کرا جاندی آپ مس دی بس چاڑے نالے ناچ کچھ وکھرے سکھا جاندی اور آوے نہ آوے کوئی گل انور دوا گتا دی اٹکر دے آ جاندی اور آوے نہ آوے کوئی گل انور دوا گتا دی اٹکر دے آ جاندی او بھی عورتہ سن یہ بھی عورتہ نہیں او بھی عورتہ سن یہ بھی عورتہ نہیں شاید انہاں نو کسے سمجھایا ہی نہیں انہاں پاپ تو پردہ چکیا نہیں انہاں منہ ہوتے کدی پایا ہی انہاں اجازت بن کنڈا کدی کھولیا نہیں قسم رب دی انہاں کدے لایا ہی نہیں اصغر او آیا انیا پتلیاں سن شرم انہاں نے نیرہ کدے آیا ہی نہیں طارق صاحب واہ او مائیاں جڑیاں نیک مائیاں او مائیاں جڑیاں نیک مائیاں بن وضورہ دودھ پلا دیا سن اٹھے پیر تلاوت قرآن رکھن اندر پردیاں دے وچ بہ دیا سن آوے وقت نماز بدلان کپڑے آوے وقت نماز بدلان کپڑے اگے رب دے سیس چکا دیا سن اثر خامدہ دے حق ادا کر کے حکم مالک بن بار نہ جا دیا سن سنت رسول دی چھوڑ کے دے سنت رسول دی چھوڑ کے دے دنیا غلط طریقے پر جا رہی ہے دادا غازی دے والد سے بھی آجی لڑکی ٹیڈی ہو فیچر لا رہی ہے کتنا غضب ہے بیلیو فلم اندر کتنا غضب ہے بیلیو فلم اندر مسلمان ایکٹر گانے گا رہی ہے بھائی بہن دے گانے سن رہے ہیں بہن بھائی نے ڈانس دکھا رہی ہے حد دین اسلام دی ختم ہو گئی غفلت کیر قلوب دی چھا رہی ہے لا کے سرخیاں پوڈر کر سر نگا مسلمان عورت چکر لا رہی ہے دیکھ نازک زمانے دا دور اصغر خود ذات خدا شرما رہی ہے اللہ نے ذاتی شرمانی دوستو ان تو سارے سامنے ماشاءاللہ سازندے تشریف لے آن انہوں نے گزارش ہے کہ آ جاؤ باقی مہمان جتنے بھی آئے بھی ماشاءاللہ سارے نے نام بڑے موٹے لفظہ لکھے
اگر میں پڑھنے شروع کروں تو میرا سویرا جی نہ ہی نہیں ختم ہونے لگے اگر پڑھنے شروع کروں اس واسطے سزندے آ جاؤ ماشاءاللہ بہت اچھا تو میں فات بھائی امجد صاحب بیٹا بھائی امجد صاحب بھائی مین صاحب پرانے بندے اور جناب فاقل صاحب پرانے بندے میں اس ماڑے نال بھی انہاں سارے تھوڑا تھوڑا عرصہ گزاریا جناب ایک دو میری مجبوری ہے کہ سٹا پڑھ رہے ہیں اس دور جس دور جو میں بھی شعر بولنا سا تو میری اس فخر ہے اس گالا کہ سن 1996 میں کلر سیدہ میں 6 ستمبر نے حوالے نہ پتہ ہے نہ چیز نہ رکھیا سی شیر خوانی نے اس تو پہلے کہتا شیر خوانی نہیں سوئی کلر سیدہ شہر ایک بندہ ہے نہ چیز رکھیا سی 6 ستمبر نہ دیاڑا جاتا بہت اچھا پوٹے جنہیں لالا رحمان اور بجانے والے سے وہ پوٹے بجا سے جنہیں کہ لالا رحمان اور پوٹے ہیں جو کچھ دسنا ہو سے نظر بھی اسنا سی تو میں جناب فات امجد صاحب نے بیٹا ہے فات اور ماشاءاللہ بہت اچھا پتر بہت اچھا تو میں دعوت دینا جناب راجہ محسن عرفان آف جاتلی راجہ محسن عرفان آف جاتلی تشریف لے آنے بسم اللہ الرحمن بسم اللہ ماشاءاللہ چودھری اخلاق صاحب آپ چکسواری آزاد کشمیر تالیہ جی ماشاءاللہ قریشی صاحب اعلان کیتا پتہ نہیں شیرخوانہ سنیا یا نہیں سنیا اگر نہیں سنیا تو میں دوبارہ اعلان کری پھرنا کہ جناب اسی صرف اور صرف شیرخوانی جیسا تک باقی کلام نہ دلگ ہے وہ کسی اور جائے سنائی پڑے آج اتھے شیرخوانی کرسو بڑی مہربانی تو سنے جناب بہت بہت شکریہ کیونکہ گیت غزل اگر بلانا ہونا سیدھا سا کوئی جناب فتح جنگ دارو بلائی گرا تلگنگ دارو بلائی گرا یا گوپ جو بلائی گرا ٹھیک ہے تو باقی میاں صاحب اپنا کلام جیسا تک ہے وہ میں اس لئے بھی چیلنج کرنا ہے چاہے سازہ نہ چاہے جناب بغیر سازہ دو 5 گھنٹے